أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم يا حي ويا قيوم، اللهم ارزقني علما نافعا وقلبا خاشعا ولسانا ذاكرا وعمرا طويلا صالحا وحياة طيبة ونية خالصة لوجهك الكريم يا رب العالمين. سلام رحمت برکت دلوانی خدا لسر و توان به انشاءالله. گلی هواله گیرن هجا گلی خاندوان برومت ام گهشتنه درسا داوی یاش پرتوکا امثلا بیروس. گلی هوالا صيغه تعجب دو حبن ما يكمين خوان كو صيغة ما أفعله بي ما أنصره بي يدو يمينجي أفعل به يعني أنصر به. صيغاوي قال هوالان 14 حبن أم بكشين دست بكي دا أنصر به، أنصر بهما، أنصر بهم، أنصر بها، أنصر بهما، أنصر بهن، أنصر بك، أنصر بكما، أنصر بكم، أنصر بكي، أنصر بكما، أنصر بكن، أنصر بني، أنصر بنا. قال هوالا أنصر به جي وكا ما أنصره فعل غير متصرفة، يعني تصرفاتي تدا نايكرن بخوا خطبنا دا قالبي يكه حتى صيغة داوية جي لي الضمير نويد قهرن به، بهما، بهم، بها، بهما، بهن حتى داوية. قال هوالا و اف بایا لسر بهی گلی والا او با حرف زائده یا زیده او هاجی بله چندان مفعوله لده حکم فاعل دایه، چون که هو انصره دا ده حکم فاعل دا بی لور داجی ده حکم فاعل دایه نمر معنا فاعلتی جراتی تداین. اجا اگر وره پرسین که دو قرآن پیروز دا فعل تعجب درباس بویه آن نبیه بله هم تعجب اول در باس بویه ده سوره عبسه دا قتل الانسان ما اکفره، یعنی چقاس عجیبه انکار انسانان کفرانی آوان چقاتشته که عجیب و غریب و حیرته. و ده سوره مریم دا جی گلی اوالان ابصر به اسمع بهم و ابصر، اسمع بهم و ابصر يعني ابصر به، ابصر بهما، ابصر بهم، اسمع به، اسمع بهما، اسمع بهم. مینا کوان هر دو کنجگلی هوالان دو قرآن پیروز دا هیا. انصر به گلی هوالان فعل تعجب ثانی مفرد مذکر غائب معناسی نه عجیب یاردم اتی بیر غائب انصر بهی و لورگلی اوالان مطبعی شاش نویساندیه و تنه فعل تعجب دویمینه مفرد مذکر غائب، یعنی جبونا شخص سیمین کو مرکه کی نه آماده معناسی معناوی نه عجب یاردم اتی بیر غابر. چه عجب یکمین دا عجب بو ده دویمین دا چه عجب ده علاوه کرین گلی اوالان مرکه کی نه آماده چه عجب آلیکاری گر. انصر بهما فعل تعجب ثانی تثنیه مذکر غائب جبونا دو میرین کنه آمادنن معناسی نه عجب یاردم اتیلر ایکی غائب ارلر. چه عجب دو میرین نه آماده آلیکاری گرن. انصر بهم فعل تعجب ثانی جمع مذکر غائب کوما میرین نه آماده معناسی نه عجب یاردم اتیلر جمع غائب ارلر، یعنی کوما میرین آماده چه عجب آلیکاری گرن. انصر بها فعل تعجب ثانی مفرد مؤنث غائبه شگونه جنکه کی نه آماده معناسی نه عجب یاردم اتی بیر غائبه عورت، یعنی جنکه کی نه آماده چه عجب آلیکاری گر. همیان دا ها بخنه فعل گلی هوالا ویش بیر نکن. وانصر بهم انصر بهما فعل تعجب ثانی تثنیه مؤنث غایبه معناسی نه عجب یاردم اتیلر ایکی غایبه عورتلر، یعنی دو بیرکان دو جنکان چه عجب آلیکاری کرن.
انصر بهن فعل تعجب ثانی جمع مؤنث غائبه کما جن نه آماده معناسی نه عجب yardım ettiler cem'i gaibe avretler yani koma jin ne amade çe acib ali kari kirin ansar beke fiil تعجب ثانی mufrad müzekker muhatab mعناسی ne acib yardım ettin sen bir hadir er yani demir ka amade ku peşberi min dayi muhatabe meni de çe acib ali kari kir yani ev ali kirin işte ne ta tehivi kirin çe acib de ali kari kir yani hayret eva gel havalan şaki kumru hivi nake uje kuder ke ve sudure bike mrut minta hayri şaş şbunay meri vi siğib kartine انصر بكما فعل تعجب ثانی تسنیه مذکر مخاطب جبونا دو میرین کو مخاطبن peşberi merifdanın şahsi duyeminin manası ne acib yardım ettiniz sizler iki hadir erler yani ve her du merin amade çe acib alikari kir Ansır bikum fiil تعجب ثانی cem'i müzekker muhatap manası ne acib yardım ettiniz sizler cem'i hadir erler yani ve kuma merin amade çe acib alikari kir Ansır biki fiil تعجب ثانی müfred müennes muhatabe manası ne acib yardım ettin sen bir hadire avret yani çe acib de jinka amade muhatabet alikari kir Ansır bikuma fiil تعجب ثانی tesniye müennes muhatabe manası ne acib yardım ettiniz sizler iki hadire avretler yani ve her du jinin amade muhatabe peşberi min da şahsi ku şahsi diyeminin lara şahsi yekemin mütekellime diyemin muhatabe an muhatabe farknake yesiyemişi gaiben gaibeye ve her du jinin amade muhatabe çe acib alikari kir ansır bikunne fiil تعجب ثانی cem'i müennes muhatabe kuma jinin muhatabe rati gutin manası ne acib yardım ettiniz sizler cem'i hadire avretler yani ve kuma jinin amade çe acib alikari kir yani jwane ta tehivi kirin çe acib vekir ansır bini fiil تعجب ثانی nefsi mütekellim vahdehu manası ne acib yardım ettim ben yani çe acib min alikari kir demek nüskan da gel havalan ansır biye yani binin nina vikayeti tüneye her du cid bin gel havalan ansır bina fiil تعجب ثانی nefsi mütekellim ma'al gayr manası ne acib yardım ettik biz yani çe acib me alikari kir yani alikariya me acib bu garib bu işte ki ne ta tehivi kirin em hinek fiil edinici seri qiyas bin geli havalan mesela او میناکا کد قرآن پیروز دا درباز بی امون هر دو کان بینن یک ما اکفره یک جی اسمع بهی ما اکفره ما اکفرهما ما اکفرهم ما اکفرها ما اکفرهما ما اکفرهن ما اکفرک ما اکفرکما ما اکفرکم ما اکفرکی ما اکفرکما ما اکفرکن ما اکفرنی ما اکفرنا اسمع به اسمع بهما اسمع بهم اسمع بها اسمع بهما اسمع بهن اسمع بك اسمع بكما اسمع بكم اسمع بك اسمع بكما اسمع بكن اسمع بني اسمع بنا مثلا ما اكرمه هم بكشين قالها ولا ما اكرمه ما اكرمهما ما اكرمهم ما اكرمها ما اكرمهما ما اكرمهن ما اكرمك ما اكرمكما ما اكرمكم ما اكرمك ما اكرمكما ما اكرمكن ما اكرمني ما اكرمنا ما اكرمه يعني عجيب اوي ميركان آماده غائب قنجيكر ما اكرمني عجيب من قنجيكر اكرم به هم بكشيني قال يا ورن فعل تعجب الديامين اكرم به اكرم بهما اكرم بهم اكرم بها اكرم بهما اكرم بهن اكرم بك اكرم بكما اكرم بكم اكرم بكي اكرم بكما اكرم بكن اكرم بني اكرم بنا الحمد لله قال لي هوالان بالسلامتي بخشيتي ام گشنا داوية پرتوكا امسيليه هزار رحمت
لگورا نویسکاری وی بباره لگورا وی بباره خدای دلوان گورا وی بگرینه باغک جباغ بهشت جنت جرحی نویسکاری وی را جرحی سیدای مرا جرحین کسی کو حق وان حقوق وان لسر مهیه و لسر وان خواندوان کو قدر و قیمت وی پرتوکی دزانن جبونا هنبون غیرت نشان ددن تفدگرن حرکت دکن بهیوی نابن بهیوی ناجین دناوا هیویه که مزن دا جیان خود درباز دکن جرحی توان را و جرحی کسی کو خیرخازن دلخازن اویندارن و دوزا خوشیتی براتی و کوی حقوق دکن جرحی توان را الفاتحة. بسم الله عليهم ولا الضالين آمين. خدای تعالی قبول بکه ان شاء الله.